بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 10 تاریخ ربیع الاول شریف دی، 5 تاریخ ستمبر دی، 21 تاریخ تھی ڳئی اڄ بدرہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنے پہلے تہاکوں تھی ڳئی جمعے دی مبارکباد۔ اوندے بعد ویڈیو دے تھمب نیل کنے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی اڄ دا ہاٹ ٹاپک ایہو ہے۔ ڈسکشن جیڑھا کوئی تھیندی پئی ہے، سویرے سویرے اٹھیوں، ایندے وائس نوٹ جیڑھے ہن حکیم شہزاد دے سݨݨ کوں ملین، سݨ کریں دل کوں ݙکھ تھئے۔ میں نہ چسکے گھنساں، نہ میں اوندے تے کوئی تبصرہ کریساں، نہ اے ایسے الفاظ ہن کہ انہاں کوں دہرایا ونڄے یا آکھیا ونڄے۔ بس غلاظت دا، گندگی دا ہک ڈھیر ہا، اینکوں رکھ ݙیو ہک پاسے۔ میکوں کجھ اپݨے دوستیں کنے شکایت ہے۔ ویڈیو بݨائے نے ایندے اتے، ولا نال اے آڈیو نوٹ جیڑھے ہن، اے وی لا ݙتے نے، یعنی انہیں کوں پھیلاوݨ دا او ذریعہ بݨین۔ یار، اس قسم دیاں چیزاں جیڑھیاں ہن نا، او لازمی نہیں ہوندیاں۔ تساں موضوع، ڳالھ، ٹاپک ڈسکس کر سڳدو، اے چیزاں ضروری نہیں ہوندیاں، انہیں دے پھیلاؤ دا تساں ہی سبب بݨو۔ بہرحال، کجھ لوگیں دی اے رائے ہے کہ اے آپ جیڑھے ہن نا، لیک کروائن سی ڄاݨ ٻجھ کے۔ میں وی ہک لمحے واسطے اے کجھ سوچیندا پیا ہمی، لیکن اے لیک آؤٹ تھین۔ ڳالھ تھیندی پئی کہ محبوب خان لنگاہ صاحب نال اے مسئلہ بݨ ڳئے کہ انہیں کوں سعودی عرب وچ گرفتار کر گھدا ڳئے۔ اے حکیم شہزاد دی یاری انہیں کوں اے ݙینہہ ݙکھلیندی پئی تے خود حکیم شہزاد نال کیا تھیسی، او اساں ہی ݙیکھسوں، تساں ہی ݙیکھسو۔ میں کل آلی ویڈیو وچ کیا آکھیا ہا، اوندا کلپ چھوٹا جیہاں ݙیکھ گھنو تساں۔ اے تے حکیم شہزاد دی یاری محبوب خان نال جیڑھا کجھ کیتے، خود حکیم شہزاد نال کیا تھیسی، اے ہی تساں ہی ݙیکھسو، اساں ہی ݙیکھسوں انشاءاللہ۔ ݙیکھ گھدے وے۔ ایہو کجھ تھئے۔ میں اینکوں جیڑھا کجھ سمجھینداں، او اے سمجھینداں کہ اے قدرت دی طرفوں انتقام ہوندے رہندن۔ اللہ تعالیٰ ساکوں سجھویندے، ساکوں ڄݨویندے کہ ذرا پیر جھلو، ذرا ہک بندے دے پتر بݨو، نہ تے میں اے وی کروا سڳدا رہنداں۔ ہݨ اے چیز او ہے جیڑھی نہ حکیم شہزاد سوچی ہوسی، نہ اساں سوچی ہے تے نہ کہیں ٻئے سوچی ہوسی۔ آڈیو لیک آؤٹ تھی ڳئی ہے، کہیں وی سورس نال تھئی ہے۔ اے آڈیو بیسیکلی انہاں دے اپݨے جیڑھے گروپ بݨے ہوئے ہن نا، سٹاف ممبران دے، اوندے وچ اے آڈیو بھیجی ڳئی ہے اپݨے سٹاف کوں۔ رائے پئی منگیندی ہے، پتہ نہیں کیا کیا بکواسیات ہن۔ تے اوہا جیڑھی اتھاؤ لیک آؤٹ تھئی ہے، او نہ میں کیتی ہے، نہ کہیں ٻئے کیتی ہے۔ تے او ہک لیک آؤٹ تھی ڳئی ہے۔ ہݨ میکوں انہیں لوگیں دے اتے ترس آندا کھڑے جیڑھے ہیندے شادی دے کارڈ چا چا کریں تے لوکیں کوں پچیندے ودے ہن۔ اوں کانڈھے ݙیوݨ آلیں دی اوقات ݙسی ڳئے، اوں اپݨے آوݨ آلے مہمانیں دی اوقات ہی ݙسی ڳئے۔ تے اے جیڑھیاں ٹک ٹاکراں، میں انہاں کوں بھیݨ ہی نمی سݙیندا، خواتین ٹک ٹاکرز آکھ گھنوں، جیڑھیاں ایندی شادی دے کارڈ شارڈ پچیندیاں ودیاں ہن یا مدعو ہن شادی دے اتے، انہیں دے بارے جیڑھا کجھ آکھیسی، انہیں امید کافی ہے جو سݨ گھدا ہوسی۔ سݨ گھدا ہوسی تے ݙیکھوں انہیں دے اتے کوئی اثر تھیندے یا نہیں تھیندا۔ لیکن اے جیڑھا بندہ ہے حکیم شہزاد، جیویں اے گھڑی واٹر پروف ہے یا اے میݙا موبائل واٹر پروف ہے، ایویں حکیم شہزاد او بندہ ہے جیڑھا بے عزتی پروف ہے۔ اے پہلے دفعہ تاں کائنی بے عزت تھیا۔ او آپ اپݨی ویڈیو دے وچ آہدا ٻیٹھے کہ میں پنجویں پڑھدا ہامی تے ایں کنوں زیادہ بدنام ہامی میں۔ ہک ویڈیو اوندی آئی ہے ایں سلسلے دے وچ کہ اے فیک آڈیوز ہن، آرٹیفیشل انٹیلیجنس دے ذریعے بݨایاں ڳئن۔ میں اس قسم دی کوئی ویڈیو جیڑھی ہے او آڈیو جاری نہیں کیتی۔ اے ساری ݙو نمبرائی ہے، میکوں بدنام کرݨ دی کوشش ہے۔ تے جیڑھے ویلے تہاݙے خلاف سازشاں تھیوݨ پئے ونڄن، سمجھ گھنو کہ تساں کامیاب تھی ڳیو۔ ہݨ جیڑھا بندہ پنجویں جماعت پڑھدا ہووے، ہوں ویلے عمر ہوندی 9 یا 10 سال ہوندی ہے، 9-10 سال اچ ہی اے جیڑھا دھنتر ہا، تے او ہݨ جیڑھا کجھ ہے، او تہاݙے سامݨے ہی آڈیو دی صورت اچ آ ڳئے۔ پہلے انہیں ہک بکواس کیتی ہئی، اے پولیس دے مہمان تھئن، کجھ ݙیہاڑے جیل اچ رہ ڳیا، ولا اے ڳاٹا چھڑوا آیا ہا۔ ہوں ویلے ایویں معافیاں تلافیاں کیتیاں ہن سی، میں بھل ڳیا، میں غلط تھی ڳیا، لوگ میکوں معاف چا کرن، میں اڳوں تے احتیاط کریندا رہساں۔ او احتیاط میݙا خیال ہے کوئی 15 ݙیہاڑے یا 20 ݙیہاڑے چلی ہے، ہوں دے بعد اوہو ولا حکیم شہزاد، اوہا زبان، اوہو طریقہ ہوندا، او جیویں ہوندا ہا پیا، او ولا اونویں تھیا ڳئے۔ محسوس ہی نہ تھیندا ہا کہ ایں بندے دی بے عزتی تھئی ہے، اے بندہ ڈھکے، ایں بندے مصیبت جھیلی ہے، اونویں دا اونویں ولا۔ ہݨ اساں ویڈیوز بݨائن، اساں آکھیے کہ بھئی اے سیلاب دے ݙیہاڑے ون، لوک مشکلات اچ ہن، پرابلم اچ ہن۔ کم از کم حکیم شہزاد جیڑھے علاقے اچ الیکشن لڑݨ چاہندا، ہیں ویلے ہوں علاقے دے وچ جیڑھا صورتحال ہے، او تساکوں اساکوں ساریاں کوں پتہ ہے پیا۔ لیکن انہیں جیڑھا سسٹم کیتے، او غریبیں دے ہاں دے اتے مونگ ݙلݨ والی ڳالھ ہے۔ ہک بندہ ٻیٹھا ہووے بکھا، ہک بندے دے ٻال پٹیندے پئے ہوون ٹکر دے واسطے، تے اتوں کھلا اسمان ہووے یا مچھر پئے پٹیندے ہوون انہیں کوں، تے او جیڑھے ویلے ٹک ٹاک کھولن یا ݙیکھن موبائل تے ایسیاں ایسیاں ویڈیو آیاں کھڑین کہ ایویں رپٹ پٹ کریں کاپی دی ایویں اچھل سٹݨے، سارا کجھ تھیندا پئے۔ کیا تاثر قائم تھیسی تیݙا پبلک دے وچ؟ لیکن انہیں چیزاں دا کوئی ایں بندے دے اتے اثر نہیں پوندا۔ لیٹ نائٹ ہک اطلاع اے وی آئی ہے کہ اونکوں سی سی ڈی نے گرفتار کر گھدے۔ سی سی ڈی نے واقعی ایکوں گرفتار کیتے۔ ٹیوننگ کیتی نے حکیم صاحب دی، بہترین بݨائے سی سی ڈی نے، لیکن میکوں جیڑھی امید ہئی او پوری نہیں تھئی۔ ایندا کم از کم جیڑھا ہے، میں چاہندا ہمی کہ نیفے دے وچ ایندا پسٹل جیڑھا ہے چلݨا چاہیدا ہے، ایندا اپݨا، ایندے ہتھوں۔ اے معجون دا ناں کیا رکھی کھڑے، ݙٹھے وے؟ میں نہیں گھندا ناں، او تہاکوں پتہ ہے پیا۔ اتھاؤ سیکشوئلٹی یا سیکس اپیل جیڑھی ہے، ہوں ایندے دواویں دے ناں کنوں ہے پئی۔ تے ٻی خیر چنڳائی دی کیا امید رکھیسو؟ اپݨیاں بیگمات کوں ݙکھاوݨے، شو بازی کرݨی ہے۔ پرایاں دھیریں بھیݨیں سݙ کریں، انوائٹ کر کریں، اپݨے ڄاݨ اچ انہیں کوں مہمان پیا بݨیندے۔ ولا آڈیو اچ کیا آہدا پیا انہیں دے متعلق، اوہی انہیں سݨیا ہوسی ساریاں۔ ہݨ پھکیج کنے کانڈھے ݙیوݨ والے مردن، جینکوں جینکوں کانڈھے ہن اوہی مردن۔ ہݨ ونڄوں ہی کجھ تھیندوں، نسے ویندے ہی کجھ تھیندوں۔ خیر، حکیم شہزاد سی سی ڈی دا مہمان بݨے، ولا انہیں ہک ویڈیو بیان کیتے۔ اتھاں ٹوپی شوپی لڳی پئی ہے، ڳالھیں ساریاں تھیندیاں پن، تے اوں جیڑھا ویڈیو بیان ݙتے، او تساں ولا سݨ گھنو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام شہزاد حکیم، حکیم لوہا پاڑ مشہور ہے، ولد خدا بخش، شجاع آباد کا رہائشی ہوں۔ میں نے کچھ نازیبا الفاظ والی آڈیو سوشل میڈیا پر وائرل کی اور آج مجھے، جو کہ مجھے نہیں کرنی چاہیے تھی، اور اس کے علاوہ شادی پر میں نے مجرا کروایا سیلاب کے دنوں میں، جو کہ مجھے بالکل نہیں کرنا چاہیے تھا۔ آج مجھے سی سی ڈی والوں نے بلوایا اور مجھے سمجھایا۔ میں اپنے کیے پر نادم ہوں، شرمندہ ہوں، اور میں پبلک کو یہ کہوں گا کہ آپ اپنی گفتگو کو شائستہ رکھیں، الفاظ کا چناؤ صحیح کریں۔ میں نے جو بھی مجرے پر یا شادی پر نیندر وغیرہ کی سلامی کی رقم اکٹھی کی ہے، وہ میں سیلاب زدگان کو دے رہا ہوں۔ پبلک سے اور افسروں سے معافی کا طلبگار ہوں، رحم کی اپیل کرتا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام شہزاد حکیم، حکیم لوہا پاڑ مشہور ہے، ولد خدا بخش، شجاع آباد کا رہائشی ہوں۔ میں نے کچھ نازیبا الفاظ والی آڈیو سوشل میڈیا پر وائرل کی اور آج مجھے، جو کہ مجھے نہیں کرنی چاہیے تھی، اور اس کے علاوہ شادی پر میں نے مجرا کروایا سیلاب کے دنوں میں، جو کہ مجھے بالکل نہیں کرنا چاہیے تھا۔ آج مجھے سی سی ڈی والوں نے بلوایا اور مجھے سمجھایا۔ میں اپنے کیے پر نادم ہوں، شرمندہ ہوں، اور میں پبلک کو یہ کہوں گا کہ آپ اپنی گفتگو کو شائستہ رکھیں، الفاظ کا چناؤ صحیح کریں۔ میں نے جو بھی مجرے پر یا شادی پر نیندر وغیرہ کی سلامی کی رقم اکٹھی کی ہے، وہ میں سیلاب زدگان کو دے رہا ہوں۔ پبلک سے اور افسروں سے معافی کا طلبگار ہوں، رحم کی اپیل کرتا ہوں۔ ویڈیو بیان انہاں دا سݨیے وے۔ ایں ویڈیو بیان اچ اے آکھݨ دی جرات نسی کیتی کہ اے میری فیک آڈیوز ہن، اے میرے نال سازش کیتی ڳئی ہے، اے آرٹیفیشل انٹیلیجنس دے ذریعے بݨائے ڳن۔ نہ، اتھاں آکھیس میں جیڑھی آڈیو ریلیز کیتی ہے، اوندے اتے معافی، باقی جیڑھا ہے میں سیلاب زدگان کوں ݙیساں سارا کجھ، جیڑھا کجھ کٹھا کیتی ٻیٹھاں۔ بہرحال، میݙی جیڑھی آبزرویشن ہے، اے کݙاہیں سدھا نہیں تھی سڳدا۔ اے ایویں عارضی طور دے اتے ڳاٹا چھڑواوݨ واسطے اے لوگ آہدن چا۔ اے ولا اساں اتھائیں ہوں، تساں اتھائیں ہو، آپ ݙیکھ گھنسو اے ولا کیڑھی سطح دے اتے پہنچدے۔ میں آہداں کہ ہک بکواس کر کھڑدو تساں، ولا اوکوں اون ہی نہیں وے کریندے۔ تساں لوگیں کوں پاگل سمجھیندو، لوگیں کوں بھیݙ ٻکری سمجھیندو، انہیں کوں جیڑھا چارہ سٹیسوں، بس او چپ چپ کھاوݨ پئے ویسن۔ اے سئیں فیک آڈیو ہے سئیں۔ اے میں کائنی آکھی اس قسم دی کوئی ڳالھ۔ اتھاں سی سی ڈی دے سامݨے تے کیوں نہیں آکھیا؟ انہیں کوں آکھو ہا کہ اے فیک ہے، ایندا پہلے او تجزیہ کرواؤ، ولا فورینزک کرواؤ، پچھے جیڑھا میں اینکوں اون کریساں۔ اتھاں توفیق نہیں تھی تہاکوں۔ لیکن عوام کوں میسج ٹھوک ݙتے وے کہ اے آرٹیفیشل ہے، اے کوڑی ہے، تساں ایندے اتے کوئی ٹرسٹ نہیں کرݨا۔ میں اینجھاں ڳالھیں کر سڳداں۔ اتھاں تے طوطے بݨے ٻیٹھے ہوئے، ٹوپی سر دے اتے ہی، جیویں اصلوں کہیں مسیت دے امام ہوو۔ بہرحال ساݙی عوام بھولی تھی سڳدی ہے، لیکن ساݙے ادارے جاڳدے وی پئن، ساݙے ادارے انہیں چیزیں کوں روکݨ دی صلاحیت ہی رکھدن۔ اے پتہ نہیں کہیں دی مہربانی تھئی ہے، انہیں ولیمے واسطے چھوڑ ݙتے کہ ونڄو ولیمہ بھگتاؤ اپݨا۔ ہݨ آبزرویشن ایویں سمجھو حکیم دے وچ انہیں ٹریکر لا چھوڑے۔ ہݨ حکیم صاحب تھوڑا جہاں لوز ٹاک کرن یا کوئی دکھاوا کرن اس قسم دا، اے ڈالا کلچر، 40 40 گاݙی گھن کے ٹرݨا روڈیں دے اتے، اے کرائے تساں، ولا سی سی ٹی زندہ باد۔ بہرحال یار، بینگ اے مسلم، میں اللہ کنے دعا منگساں کہ اللہ اینجھے بندے کوں ہدایت ݙیوے۔ تے ولا انہیں لوکیں کوں ہدایت ݙیوے جیڑھے اینجھے لوکیں کوں پروموٹ کریندن، اینجھے لوکیں کوں پتہ نہیں کیا کنے کیا سمجھیندن، انہیں نال ویڈیو بݨیندن، انہیں نال سیلفیاں گھندن۔ انہیں دی اصلیت تہاݙے سامݨے ݙوجھی دفعہ آ ڳئی ہے۔ جے ہووے عقل، تے پچھے اپݨے عقل دے مطابق ٹرو، جے نہ، تے پچھے اے ہک حکیم لوہا پاڑ نہ، ڈھیر ودن تھئے ایہو جہیں۔ موج کرو، عیاشی کرو۔ تہاݙی وی اللہ خیر کرے، تہاکوں سلامت رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں جتھ وسو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔